Donc d'abord غادي نعرفوا l'emploi du verbe être et l'emploi du verbe avoir. Donc la différence entre les deux. شنو الفرق ما بين être و avoir وقتاش غنستعملوا être وقتاش كنستعملوا avoir parce que la plupart يعني كيخالفوا ما بيناتهم فاش كيبغي يعبر على شي حاجه au lieu de dire je suis كيقول j'ai et au lieu de dire j'ai كيقول je suis. donc اليوم غادي نحلوا هذا المشكل هذا. غادي نعطيكم كاع الاستعمالات ديال لو فيرب être وكاع الاستعمالات ديال لو فيرب avoir. donc ملي كنقول لو فيرب دونك ما كنهضرش على لوكسيليير. فيت اتونسيون سيل فو بلي ما تخالفوش ما بين لوكسيليير اللي كتصرف مع لي فيرب وتخالفوا ما بين هاد لو فيرب. لو فيرب هو فيرب يعني فعل يعني ديال الكونيه الكون بوحدو. دونك ماشي كفعل مساعد. دونك الاستعمالات ديالو بوحدو في لي طون ديالو بوحدو. دونك في البريزون ولا في الباسي كومبوزي ولا في لامبارفي. دونك وقتاش كنستعمل لو فيرب être ولاش كيصلح هاد لو فيرب être اللي كيتسمى جينيرالمون فعل ديال فيرب ديتا ديال الحاله. ولكن ماشي غير الحاله بوحدها اللي كنستعملوا فيها لو فيرب être. دونك اليوم غنعطيكم كلشي الاستعمالات ديالو. لو فيرب avoir كيكون ديال جينيرالمون ديال الملكيه ديال لا بوسيسيون يعني شي حاجه اللي كنمتلكها ولكن ماشي الملكيه بوحدها فقط حتى هي اللي كنستعمل فيها avoir. ليونا اوتر شوز وهادشي اللي غادي نشوفو اليوم. دونك emploi du verbe être. donc on emploie le verbe être pour exprimer l'identité. donc الهويه ديالي مثلا كنهضر على راسي كنقول je suis Karima je suis une fille etc. la nationalité اللي هي الجنسيه مثلا je suis marocaine. la situation maritale الحالة الاجتماعية كنعبر عليها بلو فيرب être. je suis célibataire je suis مثلا fiancé je suis mariée etc. le lieu donc pour indiquer un lieu كنستعملو حتى le verbe être مثلا je suis à Marrakech. la nature d'une chose pardon يعني كنستعملو le verbe être فاش كنبغي نعبر على شيء كيفاش داير لا ناتور ديالو. دونك كنقولوا il est مثلا par exemple il est beau par exemple. donc le caractère يعني الكاركتير ملي كنوصف ولا pour décrire un caractère كنستعملو être le verbe être. l'état de santé par exemple je suis en forme je suis enceinte. les liens familiaux donc العلاقات الاجتماعيه مثلا c'est mon cousin il est le fils de مثلا d'une personne par exemple. aussi كنستعملوا لي سونتيمون دونك المشاعر ملي كنبغي نعبر على المشاعر ديالي كنستعمل le verbe être. donc je suis contente je suis triste par exemple la situation professionnelle aussi. donc la profession المهنه كنقول je suis enseignante je suis médecin etc. la date pour indiquer la date كنستعملوا حتى هو le verbe être. donc par exemple on est le 24 c'est le verbe être. l'heure il est 2 heures comme exemple. donc voilà. donc هنايا غنعطيكم des exemples des phrases فيها le verbe être. donc مزيان هاد لي زيكزامبل غادي يعاونوكم باش هكذا تعقلوا على هاد لي زيكسبرسيون هاد لي فراز بقاو توظفوهم et en même temps باش تعرفوا تعودوا على le verbe être اشنو هو وقتاش غنستعملو. donc في la phrase la première phrase tu es susceptible caractère d'une personne. donc voilà c'est le verbe être. donc la première phrase tu es susceptible. donc tu es voilà c'est le verbe être. donc caractère d'une personne كتقول شي واحد مثلا tu es susceptible ça veut dire انت حساس ولا مهم بحال sensible بحال susceptible. aussi il est en forme et détendu. donc هنا كيعبر على la santé état de santé. donc il est en forme هو بصحة جيدة. voilà c'est le verbe être aussi. aussi la troisième phrase je suis le fils de Jacques et le neveu de Sandrine. donc liens familiaux je suis le fils. donc voilà كما قلت لكم يعني الحالة يعني الروابط الاجتماعية je suis le fils يعني أنا ابن جاك. donc l'autre exemple vous êtes vexé. donc هنا كيعبر على les sentiments ولا المشاعر. vexé ça veut dire donc c'est un adjectif كيعني مثلا بحال منزعجين ولا متضايقين مثلا بقى فيك الحال يعني كتقول لهم هما vous êtes vexé يعني هم راه تضايقوا ولا تجرحوا مشاعر ديالهم. donc vexé ça veut dire بهذا المعنى هادي. voilà donc مرة غنعطيكم des exemples et des adjectifs اللي
ما سبق لكمش عرفتهم باش كومسا تشدوا لي فوكابولير. الفوكابولير اوسي يعني اي كلمه قلتها وما كنتوش عارفينها دونك سي ميو تقيدوها سور بلاص في داك النهار وتعقلوا عليها اي كومسا راه غادي تحفظوا بزاف ديال الحوايج. اوني ارتيست بانتر دونك سيتياسيون بروفيسيونيل دونك حنا يعني فنانون ديال الرسم. دونك فوالا هادو دي زيكزامبل. نمشيو لمثال اخر دونك اوني samedi 24 donc voilà donc samedi donc la date donc voilà le verbe être et les 10 heures donc pour indiquer l'heure vous êtes en avance donc هذا مثلا situation par rapport à un rendez-vous donc كنقول vous êtes en retard ولا vous êtes en avance donc يعني جيتو بكري ولا جيتو معطلين فوالا. دابا نمشيو للاستعمالات ديال لو فيرب افوار يعني لو فيرب افوار ديال الملكيه كما قلنا ديال لا بوسيسيون مي نقدروا نستعملوه بور دوني لاج دون بيرسون يعني ملي كنهضر على العمر ديالي مثلا جي 26 باغ اكزومبل يعني كنستعمل لو فيرب افوار. بارلي دي ممبر دو لا فامي دونك مثلا انا عندي جي ان فخير دونك فوالا دونك هنا كنوظف لو فيرب افوار. بارلي دي زامي دي كونيسونس مثلا كنهضر على شي لي زامي ديالي نتوما غنعطيكم الامثله وغادي تفهموا مزيان. ديال سكون بوسيد دونك داكشي اللي كنسالك مثلا j'ai un cahier, j'ai un stylo, voilà, exprimer les sensations aussi فاش كنبغي نهضر على الحواس ديالي دونك داكشي اللي كنشعر به كنستعمل حتى لو فيرب افوار. وهنا فين اغلبيه كيتخربقوا تيقولوا بان لو فيرب اتر ديال ليطا ديال الحال لي سونتيمون مي في الفرنسيه ديما فيها استثناءات دونك لو فيرب افوار حتى هو كيتستعمل في لي سونساسيون. مثلا بغيت نقول انا كنحس بالحراره ولا بالبروده كنقول جي شو جي فروا كوم اكزامبل. دونك شوفوا معايا دي زيكزامبل دونك جي 35 ans دونك لاج الى 3 كوزان عنده 3 ديال يعني ممبر دو لا فامي دونك عنده 3 ديال ابن العم مثلا لي كوزان. tu as beaucoup d'amis دونك عنده بزاف ديال لي زامي. كارين a une voiture rouge donc la possession الملكيه كتمثل لك سياره. elle a mal au ventre donc sensation j'ai mal ou bien كما قلت لكم j'ai chaud j'ai froid. aujourd'hui j'ai rendez-vous donc voilà c'est le verbe avoir. Voilà d'autres exemples. J'ai peur donc sensation c'est مثلا كنشعر بالخوف كنقول j'ai peur ماشي je suis peur donc هنايا ردوا البال donc on dit j'ai peur donc tu as chaud donc انت مثلا حاس بحراره ولا جاتك يعني الحراره الجو حار على حسب الجو. il a mal au ventre voilà le verbe avoir. nous avons faim donc حنا فينا الجوع donc vous avez beaucoup de billes عندي ديال الملكيه لا بوسيسيون ils ont les mêmes habits عندهم نفس الحوايج donc voilà هادو دي زيكزامبل فيهم لي فيرب avoir. دابا دي فراز فيهم لي فيرب être. je suis tout petit دونك انا صغير بزاف. tu es mon ami انتي باردون mon ami à la fin c'est féminin دونك انتي صاحبتي. دونك il est fatigué هو متعب دونك هنايا كيعبر على سونتيمون داكشي اللي كيشعر به لا فاتيك. nous sommes sous la pluie نحن تحت المطر. vous êtes en retard نتوما معطلين دونك كنقول vous êtes en retard ماشي vous avez en retard donc le verbe être. et sont jumelles هن يعني لي في كنهضروا ديك لي في يعني سون جوميل هما توام.